السلام عليكم أزول الفلاوان، جمعة مقبولة على كل المسلمين. فوالا رانا في مدينة باريس، مترو كورون، شوفوا بعينيكم. فوالا رue des Trois كورون. السلام عليكم. فوالا راكم تشوفوا مسلمين هنايا. على بالكم بلي كاين 1200 مسلمين هنا يصلوا، يعني ما كاش بلاصة في هذا الجامع هنايا في ال11 arrondissement. فوالا واش يديروا؟ عندكم لا بوليس هنا، كان بالك 100 بوليسي هنايا ما يخلوش المسلمين يصلوا هنا في الطريق. تعرفوا علاه ولا لا؟ باسكو هنايا كيما قلت لكم كاين بلاصة 1200 مسلم باه يصلي. الوغ كي لا بوليس ماهيش باغيه باللي الناس تصلي في الطريق، داروا 100 بوليسي يمنعوهم باه يصلوا هنايا، وما يخلوهمش يعني يديروا مسجد كبير ولا بهكاك المسلمين يكونوا الاز وترونكيل. فوالا لا بوليس راهي بارتو هنايا 100 بوليسي، يعني كاع هذه الحومه هذه يبلوكوها. فوالا يا دي بوليسي بارتو دو تو لي كوتي. دونك رانا نشوفوا بلي هنايا في باريس ما خلاكش تصلي، سي صح؟ Non, le pompier il m'a dit pousse-toi, il m'a même pas dit ouais excuse-moi. Ah oui, t'as pas respecté. Ah oui. Bonjour messieurs. Donc ça fait 1 an que vous bloquez toutes les artères ici de la mosquée, c'est ça? Ah, vous pouvez répondre, ne vous inquiétez pas, je ne vais pas vous manger. Voilà, شوفوا بعينيكم ما كاش البلاصه هنا تاع المسلمين يصلوا هنايا. الوغ داروا لهم لا بوليس 100 بوليسيا، يعني كاع الطرقان هذو يحبسوهم. الحمد لله وعليه الحمد. الحمد لله وعليه الحمد. جمعة مقبولة اخويا. علينا وعليك. امين ان شاء الله. امين ان شاء الله، يعاوننا كل جميع، يعطيكم الصحة. فوالا شفتوا المسلمين تاع فرنسا ولا لا؟ ما شاء الله. Qui va se parler? C'est pour dire que ça fait 1 an, la police donc bloque toutes les artères de la mosquée pour empêcher les musulmans de prier dans la rue parce qu'il n'y a pas assez de place dans la mosquée. Il y a les voisins aussi. Alors vas-y, vous pouvez exprimer? Oui. Non, j'ai pas vu ça. Non, allez-y, non, mais racontez-nous. Ils ont fait ça, il y a quelque chose quand même. C'est les voisins qui ont protesté, c'est ça? Qui ont protesté, voilà. Ils veulent pas que les musulmans prient. Non, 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 c'est pas ça, monsieur. Pourquoi? La prière c'est pacifique. C'est dans les mosquées, mal. Oui. Oh, mais il n'y a pas de place. Il y a 1200 places. Qu'on fait des efforts pour construire ailleurs. Où ça ailleurs? Agrandir. À Paris? Investissez. Si vous jetez de l'argent un peu partout, investissez dans les mosquées. Mais il y en a beaucoup qui investissent. Tiens, va voir. Comment? Ah. Ils ne donnent pas de locaux comme ça. Même si on a des moyens, ils ne donnent pas de locaux. Ils donnent, mon frère. Il y a de l'argent. Avec de l'argent, on peut tout. Bien sûr, on peut tout. معليش vous dites des choses positives là, معليش. Je disais, ما تخافش خويا. les voisins aussi. Pourquoi? Je l'ai déjà vu à la télé, lui. Ouais. Non mais là on parle de la mosquée aujourd'hui, on parle pas de télévision. Éventuellement, ils peuvent. C'est ça ma question. Est-ce qu'il y a un permis de construire? Regardez en face. Oui, c'est vrai, ils peuvent mettre au même niveau. Ça c'est vrai. Oui, exactement. Est-ce qu'il y a eu une demande d'agrandissement? Est-ce qu'il y a eu une demande d'agrandissement? Oui, c'est ça ma question. À quel niveau? De la mosquée Hnaïa. Ah, je ne pourrais pas vous dire, il faut voir avec la mairie, ça. Hein? Ah, mais je Ça se vois. passe au niveau de la mairie, De non? la mairie et de l'association. Et de l'association. Voilà, Éventuellement, peut-être, ils ne veulent pas leur faire reconstruire. Ils ne veulent pas leur donner d'autorisation. Oui, mais pour une demi-heure, ils peuvent laisser les gens. Alors, pour une demi-heure, c'est pas. Une demi-heure par semaine, ils خلوا الناس تصلي وسلكت ما فيها والو هذه. L'idéal, ça serait qu'ils l'agrandissent. Je comprends, c'est vrai, vous avez raison. 4-5 étages de plus, ça serait bien. Oui, comme celui-ci. Comme celui-là. Il faut que ce soit au même niveau. Ouais. Ou alors qu'ils investissent là-bas. Bravo monsieur Ekaz, bravo. Merci à vous. Barakallahu fik khoya. Ce que vous dites, vous êtes dans le vrai. C'est gentil Vous êtes khoya. dans le vrai. Vraiment dans le vrai, ouais. Merci Ouais, beaucoup. je vous approuve, j'approuve tout ce que vous faites. Je vais même vous filmer moi-même. Vous Hein. n'avez pas peur. Avec plaisir. يعطيك الصحة. Sincèrement. حنا نقولوا الحق. On dit la vérité. Voilà, يعطيكم الصحة. Ah c'est bon ها. ما درت والو خويا. شوف راني فترة. T'as jamais vu? T'es passé aux États-Unis aussi? Oui, aux États-Unis, oui. Je vais partout à vrai dire. Là où il y a des musulmans, j'y vais. شفناك في الجزائر. Ça va بخير. شفناك في الجزائر. في الجزائر فاني بيان سور، في الجزائر فاني كيف كيف. حكموك لابوليس في الجزائر. حكموني بصح راني هنا اليوم، راني معكم اليوم. يا مرحبا بك. يعطيك الصحة بارك الله فيك. اسمح لي في وجدة فاني نعم، واه الدار تاع الرئيس. يعطيكم الصحة، صبركم بخير. سلامات ان شاء الله. فوالا ان شاء الله الحمد لله. alors ما بغوش يخلوكم تصلوا نورمال هنا عادي يا. انا كي شفت 100 بوليسيه هنايا ما فهمتش انايا. 100 بوليسيه يحبسوا الطرقان. السلام عليكم. عليكم السلام خويا، بخير لاباس؟ الحمد لله الله يهنيك خويا، والله يعطيك الصحة، والله رحمة ربي. تخي بيان، الحمد لله. اشوفك في التلفزيون اليوم شفناك عليه. هذه معكم اليوم، رانا معكم اليوم، فوالا نهضروا على المسلمين هنا في فرنسا، يعني المشكل باه واحد يصلي الجمعة. صعيبه بس صلينا في الضيق انا داخل. سمعتك مره تحكي في المطار نتاع تونس انت. نعم خويا، طردوني من بلادك يا خويا. وقلت نحن عاملين مزايا على تونس وكذا.
تونس ديما هي اللي توقف مع الجزائر في الحرب في كل شيء. بصح علاش طردوني من بلادك علاش؟ قول ليش الكلمه هذيك خايب؟ مانيش عارف. صحيحه اقرا التاريخ باش تعرف. هي فهمني لماذا تونس مسلمين كاع نصلوا في جامع واحد؟ مي انت غلطت وقتها غلطتك. واش من الغلطه؟ قول لي واش من الغلطه؟ لا انا قعدت نغزر لك في المطار قلت احنا عاملين مزايا على التوانسه والتوانسه اللي يحكم على احنا هكا. شوف قول لي واش من السبه باه السلطات التونسيه اضطرت جزائري بالدخول؟ تحكي على التوانسه. لا اسمح لي السلطات الكل ما نحكيوش عليهم. اسمح لي خويا زيد، انا حتى طردوني ما بغاوش يخليني ندخل في تونس باه هضرنا هذه الهضره على بالك 20 ساعه وانا في المطار 20 ساعه. في السلطات انت تحكي على التوانسه. لا اسمح لي هذه في النهايه هذه في لافان. شوف لا ما قالش سلطات. في سلطات خويا سلطات. قلت شوف انا نمشي بالقانون. نحن عاملينهم مستحيل. هو مع الشعب هو مع الشعب. هو كيما اليوم شو باين لك؟ هو علاه قاعد مع الشعب. لا ما دام مع الشعب قاعد مع الحكومه. لا انت خدمتيه زي خلاف وهو هاو على الشعب هو ما حضرش الديسكور تاعه هضر على الشعب حسبوا راه يهضر على الشعب. لا كنا على السلطات خويا. الحكومه التونسيه جاو التعليمات من الجزائر باه يطردوني من تونس. هذه عندك الحق. يعطيك الصحه بارك الله فيك. مد يديك خويا تونسي صحيتو. شوف عندنا مسجد واحد برك يا بيت الله واحد ماشي زوج. بارك الله فيك والله يعطيكم الصحة. والله والحمد لله راكم بخير. نعاونوك والله يعطيك ياسر. صافي بليزير. والله يعطيك الصحة الحاج. حب يقول سجيع يعطيك الناس كيما هكا قلال. كاينين يخافوا برك هذا مكان. جوستومون احنا قلنا الناس كيما هكا قلال. كون جاو كيفك انت كيما هكا مش ما نحوسوش على الفوضى. كل واحد عنده حق. صح لا عندك الحق. كمل الحق يا ودي كاع الجزائر كامله كاع البلدان المسلمين رانا معاهم. فوالا 02 48 01. يعطيك الصحة. فوالا بارك الله فيكم. امين ان شاء الله كل جميع ان شاء الله يعطيكم الصحة. اسمع منين نتلاقاوك احنا هنا. بارك الله فيك. عيط احنا نعيط. بارك الله فيك وفيكم. في حق صافي بليزير. في الحق برك. يعطيك الصحة. ربي جمعة مقبولة صحيح. صحيح ميرسي بوكو يعطيكم الصحة. فوالا صافي بليزير. هيا بسم الله. راكم تشوفوا لي الجزائريين ولا لا؟ شوفوا هذو تاع الصح. احنا في الجامع. فوالا بيت الله واحد برك. صحيح. وي خويا ليك بليزير. ربنا فوتو مع الشيخ. صحيح ميرسي البوسي ميرسي بوكو. اسمح لي خويا. هذه سي نورمال بارتو نروح بارتو انايا نروح بارتو. شوفوا شوف واحد أزرد انا ماشي طبعا ايش المكتوب تاع سيدي ربي ولا لا؟ تلاقينا بنات تلاقاو اليوم المكتوب تاع سيدي ربي والله راه يا رشيد اعطينا فوتو معك. ان شاء الله كنت في وجده يعطيكم الصحه. علي الصبر. وي ايوي كنت كازافاني. ورحبوا بك المغاربه وحنا كاع اخوان الحمد لله. لا يعطيك الصحه بارك الله فيك. اخوان الحمد لله. كاع كيف الله يتفتحوا الحدود ان شاء الله ان شاء الله يفتحوا الحدود ونعلوا الشيطان ان شاء الله. الله يجعله يخزيه. بارك الله فيك خويا. اللهم امين ويا لك بليسير. هادي وين راهي دير سيلفي ديروا هيا دير شوف. ما بغاش تخرج ما صحيح. بغاش. لا دير كيما ساعه بغاش. زيد عاودها شوف ديروا كيما هاك هنايا. فوالا درك ديرها. صحيح بارك الله فيك. مع المصري الله يبارك. رانا كاع كيف كاع مسلمين. يعطيكم الصحة. عليكم السلام خويا. C'est quoi votre projet par صحيح. rapport Merci à vous, يعطيك الصحة. اسمح لي. C'est quoi votre projet par rapport au gouvernement algérien? Alors nous, ce qu'on veut mettre en place, c'est دولة القانون, un état de droit en Algérie, Qu'est-ce Inch'Allah. qui se passe maintenant en Algérie? Aujourd'hui, il n'y a pas d'état de droit. Aujourd'hui, c'est خلوطة, comme on dit. راهي تشكشوكة كبيرة بين. Par rapport aux élections, ça aussi les deux. Voilà. Mais nous, on va préparer les élections, Inch'Allah. Le plus important, c'est les élections. Voilà, les élections avril 2019, Inch'Allah. Nous, on veut un candidat unique de l'opposition. رانا باغيين مترشح واحد تاع المعارضة في الجزائر. وإن شاء الله من جانفيي لو كان ما بغاوش يتفاهموا لازم نترشح إن شاء الله في جانفيي اللي كتبها ربي. Inch'Allah. Mais dans la tête de tous les Algériens, Bouteflika va repasser. Bouteflika, il est mort, il est dans un congélateur, mais ce qu'il a Bon, c'est entre parenthèses, gouvernement. Personne ne l'a vu. Mais ça sera le même politique qui va gouverner. Ah, si on les laisse faire, oui, mais nous on va pas les laisser faire. La dictature, c'est la dictature. ما نخلوهمش. شوف الشعب هو عنده القوة على هذه المافيا تاع 40 سنة. Mais Chab, tu sais maintenant comment vous savez bien comment ça se passe Chab. Bouteflika, il a lâché l'affaire. لا انت راك قاطع لي انت ولا لا؟ Je suis là mais لا انت اسكو راك قاطع لي انت؟ Est-ce que vous avez
vous êtes résigné. Oui, oui. Vas-y, عندك شوية l'espoir. Exactement. Mais 80% des Algériens, ils ont lâché prise. شوف نبداو مع 20%. On va commencer avec 20% إن شاء الله. C'est bien. Oui, bon, avec le temps. البركة في القليل. نبداو مع هذه 20% وبشوية نطلعوها إن شاء الله. Mais il faut y aller. يعطيك الصحة. Et on va y aller إن شاء Ce qui va الله. se passer là, c'est très dangereux. Je suis d'accord. Mais nous, on est Vous avez pacifiques. bien compris. J'ai tout compris. ونديروها في رحبة. شفتوا ولا اليد في اليد وندوها إن شاء الله. ان شاء الله ياك أنا ولا لا؟ ان شاء الله هذاك هو ميراث. بارك الله فيكم. Actuellement, il est corrompu indirectement. Oui. Vous savez très bien. Bien sûr, je suis Par d'accord. rapport aux projets, par rapport à ce qui se passe. C'est vrai, je suis d'accord. Je suis d'accord. Il faut qu'on active très vite. Il faut qu'on active très vite, اليد في اليد, main dans la main, Inch'Allah, avec plaisir. صحيتو الله يعاونك خويا, merci pour votre témoignage. Voilà, صحيتو بارك الله فيكم. انتوا لي زرجايا ولا لا؟ مسلمين ما شاء الله. مغاربة، مصريين، توانسة كاع. كاع بيت الله واحد. ايوه صحيح. يعمل فيهم ما يعملوش 50 متر يعمل فيهم يعملوا حاجه باش ولا الفلوس اللي دير il faut dire la vérité. الصح ينقال. لازم واحد ما يخافش يخبر ربي سبحانه وبارك. ونفيك فيه بارك الله فيك. والاجل موجود عند المولى عز وجل. فهمت؟ شفتوا لا النظام الله يبارك فيك. ميرسي افو. سي جونتي افو. يعطيك faut dire الصحة. les choses comme ils sont. Ça fait plaisir خويا. شفتوا ولا لا؟ كلمة الحق تنقال. dire les choses comme ils sont. وبارك الله فيك. يبارك فيك خويا يعطيك الصحة. ميرسي. On va dire les choses. Ah, c'est bon. صحيت. يعطيكم الصحة. صحيتو. ميرسي بوكو. تهلاو في روحكم. اتفضل خويا. معليش هضر. صلى الله عليه وسلم. شحال عندك بسنة هذا رشيد نكاس. هذا محامي سيدي. اوكي. هيا الله يعاونك خويا. صافا شويه بخير. بيان والله الحمد لله. شفتوا لا جونيس هذوما المستقبل تاع البلاد ما شاء الله. والله الحمد لله يعطيك الصحة. والله طري بيان. انتم راكم بخير. الحمد لله. اليوم نهار مبارك اليوم. ما شاء الله. On n'aime pas les voleurs. Vas-y, il faut le dire. On n'aime pas les voleurs. On veut le pays soit. T'as vu bien. يمشي نيشان تو دروا ان شاء الله. قال لك ما نبغيش السراقين يسرقوها. بلادنا كون ما نسحقوش رانا عايشين في البلاد حنايا. يعطيك الصحة خويا. كون ما نسحقوش نجيو هنا في فرنسا. توانسه انت ومع المغاربه هدر. انا قلت لك تفضل هدر. اي نقصني ما نهدرش مع كاميرا نهدر معك انت مع توانسه نقصها الفتنه رشيد نقيز نقصها الفتنه مع توانسه ما الاخرى تتكلم وتحلفي فمك على توانسه واحنا يطردونا الجزيريه واحنا يطردونا ما طردكم حتى حد لي زاجوز دو فواياج نتاعكم هما اللي يخشوكم باهي تعرف اش تحكي المره الجايه تعمل مشاكل مع المروك تعمل مشاكل مع التوانسه تعمل مشاكل مع الجزيريه تعمل مشاكل مع الناس الكل انت انسان منيك ومريض تعمل في الفتنه صايب عليك نعرفك وقحبك نعرف وخرمك نعرف فيه وسرمك نعرف اش في زبكم نحترم الزبده احترم كلفك برا عصبه توانسه خطرات ولا رخاص على راسك تاع واحد بركه تونسي شوف انت رخيص هروح هيا واحد ليا قدام الجامعه تهضر كيما هاك نهدر من نحب قدام الجامعه تهضر كيما هاك نحبنا كيما نحبنا انت منيك انسان منيك انسان طحان عشم راك طيح السمعه تاع توانسه في الزبي شفت توانسه خطرات كارثه واحد موسخ يعمل في فتنه مع العباد طحان تدور من بلاد لبلاد زيد هضر زيد هذا خرجوا مغادي سامحنا خويا بصحة فينا لا شوف هكاك باش الشعب الجزائري يشوف يعني تربيه لا اله الا الله تاع واحد تونسي قدام جامع. لا انتم ما شاء الله يعطيكم الصحة. لا يعطيكم الصحة. لا بارك الله فيكم. صافي بليزير. شوف مشكل تاع العرب وتاع المسلمين تربيه صفر. سي ان اكزامبل في شمال الجزائر بارك الله فيك. في الجزائر يعطيك الصحة. الجزائر كون شوف انا الجزائر ما تريتي ما هذا يطيح باسكو سي ليدوكاسيون تربيه ما كاينش. ما تعرفش يسب في التوانسه هذاك لا خويا ما نحترموش عبد هذاك هذاك ما نحترموش تسالي عليه فك عليه والله لا كان شي توانسه رخاص بعيد الشر بس الحمد لله اغلبيه من الشعب التونسي كويس. على بالي به لا نخليه يهضر حتى يشبع. هذاك راه بعثوه لك انت على بالي. ميرسي خويا بارك الله فيك. يعطيك الصحة. صحيتو. شوفوا يا الشعب الجزائري كان شي ناس او في الجزائر او في تونس او في المغرب يعني الشياتين يسموهم فهمتوني ولا لا؟
وما عندهمش التربيه. صح الحمد لله اغلبيه من الشعب الجزائري ومن الشعب المغربي ومن الشعب التونسي ما شاء الله الحمد لله. وي خويا التوانسه يستدعوك قال لك يجي كل صحن كسكسي تونسي. معليش برا كل شو يعطيه الصحة. لا قلت لهم مولا المحل استدعاك. شو قول له يعطيك الصحة وبارك الله فيه. أنا قلت لهم باللي الأغلبية من الشعب التونسي ومن الشعب الجزائري ومن الشعب المغربي ما شاء الله عندنا واحد النصيب شياتين. كلنا مسلمين خويا ولازم فما تلقى شياطين الانس وشياطين الجن خويا موجودين. يعطيك الصحة. خويا كان مليح وكان الدوني بارتو في العالم خويا. مش باش نفصل لك بينهم وبين الناس كلها موجوده. هذه فما اللي باش يجي معاك وفما اللي باش يجي ضدك. نورمال هذه حاجه عاديه. لازم يكون التربيه. لازم واحد يقدر يجي ضد صحيح بالاحترام. التربيه هذيك في الديار العباد. كل واحد كيفاش تربى في دارهم مع ابوه وامه كيفاش ربوه كيفاش علموه يحكي يناقش مع العباد. هذيك اموره. صح. هو كل حد باش يهز وزره. لك باش تهز انت وزره ولا انا باش نهز وزره. فهمتني؟ اللهم لا تؤاخذنا بما فعل السفهاء منا. بارك الله فيك. والحمد لله والحمد لله والحمد لله ان ينصركم الله فلا غالب لكم والحمد لله. بارك الله فيك ويعطيك الصحه. هيا الله يعاونكم وتهلا في روحكم والجمعه مقبوله ان شاء الله. فوالا حنا ميدان حنايا حنا ما نخافوا من حتى واحد. ميرسي بوكو سي جونتي يعطيكم الصحه ميرسي. فوالا حنايا ديمقراطيين سلميين. اللي بغى يهضر اللي راه معانا يتفضل اللي راه ضدنا يتفضل ولكن لازم يكون احترام من يجي من التربيه. التربيه هي الشيء. فهمتوني ولا لا؟ بون دروك الموضوع تاع اليوم شاهو غدوه ان شاء الله. Je vous donne rendez-vous à 16h devant la prison de Fresnes pour demander la libération immédiate de notre frère Tariq Ramadan. On n'est pas avec lui, on n'est pas contre lui, mais on est pour ses droits de justiciable. C'est inacceptable de laisser un justiciable en prison depuis 8 mois sans avoir été jugé, sans avoir été condamné. C'est la raison pour laquelle nous allons défendre les droits du justiciable Tariq Ramadan jusqu'au 31 décembre, Inch'Allah, en organisant 30 manifestations. Et ce sera la 14e manifestation que nous organiserons demain devant la prison de Fresnes, RERB, Croix de Berny. Sortez de votre page Facebook et venez manifester pacifiquement pour demander la libération immédiate du justiciable Tariq Ramadan. Barakallahu fikum, ou Jumu'ah maqboula, ou salam alaikum.